كمان كم ده شعب بيجا مجلدة عينبا يا وح يسوس وبحنا فافك هري خيريات ده مجلدة عينبا الشعب كان يسوس وبحيا يا وح يتاجر مقلوب موتين ينشيسكي سفجرات يا ودا كي تبيا أكل السحدين مدحونا سمال لان موسى بيحي يسود أكل رسل وسار هذا الكي تبيا أبي أحمد شيس كاسي وبقول كيبل لبعتم بدأ أس سمال لان لجكري يا ودا كي تبيا وسار ده وحبر شدا كامامكا كلا دوان مغالا دا عينبا حافظا كلا دوان مغالا دا عينبا يسيدو كلا مامولكا غوغلكا يكادق مدا عيا مناسبة دا سيه ورمودوها وحانا يدا ماانتو تاقير مغلو موجين ينشيس كاسي سفقرد يرده مري سومال لان يودن كي توبيا وحانا وغورين بالكا سيكا حالي ودياشا وحقردكا اقوهيهان كا غوغلكا مامولكا غوغلكا يكادق مدا عينبا وحانا يدا ماانتو حنبليا يسيدو كلا بغادين ودرين مدحوينها سومال لان يسيدو كلا رسل وسار هدال كي توبيا ابي احمد وحنا هذا ودي كم لها reer xayraba ee u soo baxay taageerada madaxweynaha jamhuuriyadda Soomaaliland ee heshiiska uu ku soo galay magaalada Addis Ababa dadweynaha soo dhaweeyay baan u mahad celinayaa waxaan leeyahay ilaahay haydi barakeeyaa Allaah haydi barakeeyaa leeyahay ilaahay rabbil caalamiin haddaynu ka faa'iideysanaynaa aqoonsiga baynu ku beddelanaynaa kaynu laba iyo saddex sano raacaysanayna baynu ku dhawaaqi ku beddelanaynaa sidaa loo ogaadaa ويسكن في الأن وثلاثة أدنيا كقوة تلك قوة يدين تولي يدت قوة الحكومة أي إن ما تتهاجرنا إيا كان فرين تاينو درنا وهاوي بيان هاي نكون في الأعلى وجه أغايزتان دل كان تذكير هوا حكومة تذكير هوا وتشوي تذكير هوا وحكا قوان قرنك سومالي لان مانتا وحاوي لابيغ مايو قرنك ريوو تلاب سلي وحاوي تبتي اللوبة هنا بو قادي بلحوينا جمهوريات سومالي لان مدن موسى بيه عبدي هذه آه عبان وقع هم بليرنا قوان كجيس إن مدى لأيو قاري إنو وحوية قرن كيسا خيرات كيسا هي بليهيسا احتراف وقدونو واكو هم بليرنا وارسو سيدا ماها سو متى غير سنين تدك على وقا يا كم تاي دزوينا الصوماليات وحنولين هاي غير صومالي لان وي دقاقين وي تلاب صدين بعد لباتنك كيلومتر ايتوبيا السيال بيدان هاي بان ملح وين كلين هاي فوكرا لاي نوكرا aan qolada reer xabalka waxaan leeyahay war saddex iyo soddon sannadood baa diyaaradda nagu garaacayseen oo waxa doonta nagu samaynaysana geelaynu isku darnay kala soocanayo sidii baalka gabgablaan la yidhaahdo geelaygii ka soocanay waxba haddaba yaacina iska dasta walaalnimaduna maanta ma bilaabayn marka diyaaradda nagu garaacaysaan Itoobiya waa tii maxasta meel loo dhigtay salaan kadib maanta waxaan muujinaynaa isu soo bax ballaaran oo aan ku taageerayno heshiiskii ay galeen madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Buuse Biir Cabdi iyo ra'iisul wasaaraha Itoobiya taasoo ictiraafka Soomaaliland aan ku kala beddelnay 20 kilomitir beddelna waa qaranimada jamhuuriyadda Soomaaliland ayaan muujinaynaa madaxweynaheennu heshiisada iyo caalamiga lagu hoggaamiyo maanta waa inoo farxad cadowgeennana waxaynu leenahay hadalka meesha yaalla uu kooban yahay cadowgeenna waxaynu leenahay labaatan baa ka qaylinaysaane konton baynu siinaynaa badeenna konton konton baynu siinaynaa badeenna konton baynu siinaynaa xorriyadda badda inagaa haysanaa inagaa ilaahay inagu beeray konton baanu idin ka dhignay ayaanu leenahay maanta waana ku faraxsannahay sidaa u soo baxdeen maali ku ducayn maayo af soomaaliga waa u daynayna nimanka saaray inoo fahmin af xabashi waynu ku ducaynaynaa aamiin dhaha lafta nagaa caynaba nagaa barbara nagaa kulli hullu nagaa orama nagaa soomaalilan nagaa idinka nagaa isha nagaa hullu orama nagaa soomaaliya waa dhegaysanayseen khadkaad la socoteen hadalkeedu wuxuu ku soo ururay warallagu itoobiya badu ma diidanine waxaan nuu diidannay maxay soomaalilan uda hoosay innagu maxay soomaalilan anaga nala soo mari waayey war ma waxaa la soo marayaa ninka dadkiisu codka ku doortay mise waxaa la soo marayaa kaamisooyada ilaalin laysa 206 xildhibaan dooratay keelaa la soo marayaa ka codka lagu doortay soomaaha waxaa kaloo fariinta u diraynaa dadka inaga inaga midka ah ee madan guuleed ka mid yahay ee halkaa ka hadlaya kuwa ha u jawaabina waa leedlahay way soo olaadlay waa la balaag may wax la yeelo ma taqaanaan fiidiyo waa laga hayaa fiidiyo waa laga duubay madan guuleed iyo qaar kale la mid ah
كلا وحنا عبارين يا فارح مالين يا عدا الله عدا رجي سومالي كلا هري رجي غرب ملك توري رجي سومالي أو دارنا يي رجي مل والب كسروري علك ما أنت نبدي نكار ليا وحنا عبارين لنا وحنا لنا هاي أدو هركيا تاي فارح مالين أو وحنا لنا هاي سوماليا قبل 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 كباي قبل كبكول قبل الله سوماليا بدن أي واحد شو إذا ما كلو شيء شيء كوا هرت ميل مريا كوا سوماليا أي مينو وحباري مينو لكن وحنا لنا هاي ولا ليال درسني ما إنا قد حيسا إدو ربني ما إنا قد حيسين نبت جليا فشيس كم تاجر سرين فشيس كم إذا تاجر سرين وحلا لنا هاي أنا حبر دوري مينو حمال لو جيسن مينو حد كلا بده ولا دود حدود ما لقى الحياة سلام مليار أي مين بقى إنسان صدحية فرت السنادود صدحية فرت السنادود بين يوتيوب يا صاحبين يا سلام يا ذا هالكاسو قرسي ومرك الصومالي يا الله يسي يا حمر لقى بحي يا هرجيس صدي أنا دور شايرين يوتيوب يا لقى بحصلي صدحية صدق يا سنادود يا على كانوا تاجنانا وحوايا يوتيوب يا صاحب بينه هين حدود بدنا نبض بيها هين أنا البين وليه نما هتاد المسلم نما نكاب كوكو وظن من نما قاسة قال محست كوكو رياض مقصتا داما وحن لنا المدعونة تمريض سمال الله وعنوها بليين هنا وحن لنا أنك وحن كورا الله إلا باتن كلا وقدر حدي اعتراف كي نسيين لباتن كلا وقدر وحن الله لنا وفرين ودرينا عدك استاقوا قاحوا غرانا بيها جمهور لنا سمال الله وارسوا ضابها عدك استاقوا قاحوا عدوا قمدنا وإيا بنسي شبا وين الله هذ لينا عاد نير بينك الله هذ لينا وحياة الدولة لينا وين قال لي في لين وحياة قلت أجرنا من حوايا شيء كأو قاتي وارتو سامع يا ضرورة كل شيء بدي أقول لهم يا هذا تكو هذا شيء عندك كتاب لهم يا هذا ما يراد الخدع يوين سيري يا هذا اللي آخر اللي قدر يسيو يا هذا اللي غير هذا دوا كهلاوي وحد ولدني من ما قدر من تقد يا حوار ذهبك اعتراف كان سودي مرهدان دلبادي وان داين نقدو من وداين مهدي فرحة صوت الله وحن تاكو سيدر ايوه يقدر داراني وارو ايضاد كايبو دين تاكو دارتو كدن بابي ماي موسى دالكوان موسى دالكوان دكدا ايرو بدي عدوكو كيهي دير هاوي دوكينا نجا سكالا دوكينا نجا لوبا هاي ندفع عنه وحاسي وحيكوي مادين وحيكوي مادين نبت جليدا نبت جليدا نبت جليدا هاي شعب غير سومالي لان موشي يلبي صدق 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 وكو انا مالي هاي كوي مادين ان دورا عالمكو هاي هشيسيو ينو صوكا هرمران وعن ليه هاي خبر ويحنا غري ويحنا وشتي ويح مضوطي ويح سبي غري انت ما الهي خبك وغيره سبحان الله وعن ليه يتبقونها يتبقونها حالة تعنيره كورمارك التلكة أغوصي التلكة واكا وحين مغلينا عدو فربادنا وصومالي لنا اي ليه هاي ويقوه الرئيسو دولة حمر يلا وحي كريسي مدار كيدي وكريسي دكدادي وكريسي ان هلك الهدا افسيوني او ود حساب ميش الهدو يدا يو ان حالانه waxaa degan mareykanki baa degan ingiriiski baa degan faransiiski baa degan jarmalki baa degan 7 kilometer baa laga kireeyay inaga uma fasax qaadanayno dekadeena inaynu ma garanay
سعيدة إنه دونا كمال جرينو وحين أوجين نبي والمركي عين دكدة إنه ككرين إنه هرم مرك بلانا إنه كسم يسي إنه سومالي يقيرين يسي ما أنت أنا تيرو بلو أيه ما لمنتان مية إنه كأقبلنا دولة سومالي إنه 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 وقف فسح قادنا دكدة إنه مايا مية إنه وقف فسح قادنا مدارة إنه إنه جايس كتشن إنه سومان بده وينه وكم عصي سومان إنه اعترافك دولة توبيان وحين كرتشينا اعترافك يكون واغلي إن دولة كلا هي قولا إنه قولا واغان عبد الرحمن بشاري تلفزيون قعود كبريق أفريقيا أين با وفي أم وابلكيشن عصر يوقع قبطر عيادينا نمانيينيت سيدا سان سهل إنفسين بلاس حوالات تاج بانجيغا إيادي جزجاسين تا أكوسور تقرينا يعينا صوماليا قيمة جوك صور الكرتير وفي أب كلاس ودك أم ستوركا أم بلي ستوركا وفي إسكوحرها قرنجوكتا يقوم بجوكتا